بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الباب 36 لمرا في تفسير آية هود الصلاة قمنا في تفسير قتادة وقال قتادة بلا يتوسن تفسير فسره السنة رسالة درسكم نواصل ثم ساق حديث أبي هريرة يساق فاعل انجدي هو قتادة وده قتادة يتملس الضمير يا أبو هريرة حديث رضي الله عنه السنة عمدت لا بابا لا تفسيرات وماسرجة يا أبو هريرة حديث عمدت عن ابن المبارك عن حيوة بن شريح قال حدثني الوليد بن أبي الوليد أبو عثمان كنيا أن عقبة بن مسلم حدثه أي حدث الوليد بن أبي الوليد أبا عثمان أن شفي بن ماتع الأصبحية حدثه شفي حدث عقبة بن مسلم أنه دخل المدينة أنه أي شفيا مدينة قباه بلون من ناقر المدينة علم بالغلبة لمدينة الرسول صلى الله عليه وسلم وهي طيبة وطاب فإذا هو برجل قد اجتمع عليه الناس لمدينة سيقبا شفي مقبالو سوية دينجت الزا مسجد سيقبا عند سوية قينه إذا فجائيات بالال يا سوية سوت انجدي بس لا يسبسب بلا ودي علمي ينتناقرون أبو هريرة رضي الله عنه سوت يادامتو سوت يتسبسبوبت سوية አገኘሁኝ ይላል فقال من هذا في نوع من الالتفات فقلت نبر ማን ነው ይህ ሰውዬ ሰዎችን ሰብስቦ ሸሪዓ የሚያስተምር ማን የሚባል ሰውዬ ነው ብዬ ጠየቅኩ ይላል فقالوا أبو هريرة هو أبو هريرة إما أبو هريرة مبالو ذننيو صحابيكو إيه ناتشو تبلو تنقرأي إذا أدب الله صلفو تشاكين رحمهم الله زا سو محال انجدي سو تسباسبو تياكي من على قربة زنبلو لأدامتنا قال فدنوت منهم ودا أبو هريرة قربكن إلى الشفي دنوت أي قربت حتى قعدت بين يديه ساتشو في اللفت اسكم درس قربال وهو يحدث الناس ساتشو سوتشن انجدي تسباسبوتن سوت من الصحابة والتابعين حديث يتناقروا فلما سكت حديث تناقروا زم سيلو وخلا بتشاتشون سيونو خلا عن الناس انجدي هلوم درسون سمتو انفضت الحلقة تحديثوا لك أبو هريرة من أستمروا جرسوا بتشاتشون يهونوا بالزيلة قلت أنشدك بحق وبحق بحق تيك الله بلوم بحق ودي حق عم الله حق خاص الله بولدت متيك الله لما حدثني حديثا سمعته من رسول الله صلى الله عليه وسلم لما بمعنى إلا كنبياتين صلى الله عليه وسلم مباشرة يسمهون حديث بتنقرين بحق تيكها الله عقلته وعلمته يعني الحديث تككل يترداهنا بتككل يوقعون حديث بلا واسفة كنبياتين يسمهون حديث بتنقرين بحق تيكها الله فقال أبو هريرة أفعل لأحدثنك حديثا حدثنيه رسول الله صلى الله عليه وسلم في هذا البيت يعني به المسجد ما فيه أحد غيري وغيره እንግዲህ ነግራሃለሁ ያንተ ያልከኝን እየጠየቀኝ ነው ነግራሃለሁ ሰራለሁ አደርጋለሁ ተገብረዋለሁ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في هذا البيت እኔና እሳቸው ብቻ እንጂ ሳንኖር ለኔ ለብቻዬ ለግሌ የነገሩን ሐዲስ አለ እሱን ነግራሃለሁ إذا الحديث بالسند المذكور أو شارحه بذكر السند
في الصحيح يلم لكن أصل الحديث مسلم لا يعلم سالفنا من وجه آخر مسلم لا يعلم حديثه الزم سيشير إلى ذلك مسلم لا ينقدها من سيدة أيمة مستني حديث بهذا الطريق صحيحون وبهذا اللفظ صحيحون أصل الحديث على مسلم مراجعة ماذا ثم نشغ أبو هريرة نشغة سيفسر نشغ بفتح النون والشين المعجمة بعدها غين معجمة أي شهيقة حتى كاد يغشى عليه أسفا وخوفا بكذا حديث እንግዲህ ውጤት ከመፍራታቸውና ከመተከዛቸው የተነሳ እንደ ሰለባት እንደ ነገር እንግዲህ ወሰዳቸው ገይቡባ ውስጥ ገቡ የሚያስፈራራ ሐዲስ ስለሆነ ነው ሐዲስ ثم أفاق ከዛ ከገይቡባቸው አንሰራሩ فقال لو أحدثنك حديثا حدثنيه رسول الله صلى الله عليه وسلم في هذا البيت ما فيه أحد غيري وغيره إن الناس ساتشو بتشان ساينور لقلي نقرون حديث الله السنة نقرها الله وعلو إنان دزاو ثم نشغ أبو هريرة نشغة أخرى سلبان قدير زواتشو يدالا ثم مال خارا على وجهه واشتد به طويلا راساتهم እንግዲህ መቆጣጠር አቅቷቸው እንደዚህ ባፋ በፊታቸው ተደፍተው ብዙ ቆዩ ثم أفاق ከዛሁንም ለሁለተኛ ጊዜ አንሰራሩ ከገይቡባቸው فقال حدثني رسول الله صلى الله عليه وسلم دي ይሄንን ደሊል ያመጡ ነው ከታዳ አያዋን ፈስረዋል አያውቁ አያት ሁድ ነው ያሸባ من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون اختلف السلف في تفسير هذه الآية ብዙ አቅዋሎች አሉ ሁሉንም ያመጡልን على الشارح ልብ እንላለን بعد الأئمة نزلت في الكفار ምክንያቱም ይሄ ሐስሩ አስቸገራቸው ሙእሚን እንግዲህ ስራው እንዳለ ተበላሽቶ خالد في النار አይሆንም ለኩፋሮች ናት بعضهم في المنافقين يوردچው وهذا واضح بعضهم في المرائين نال للرياء بميسرو سو بعضهم قالوا اعمال البر لدنيا بلو ميسرو سوچ ነው አስመልክታ يوردچው وهذا قول المصنف ان ايامتت باب من الشرك ምንድነው إرادة الإنسان بعمله الدنيا ለሚለው ባብ ደሊል ስላመጡት በተፋሲልም ያመጣሉ ብለናል እንግዲህ ሁሉም የተያያዙ ናቸው الإمام ابن القيم رحمه الله من ይላል ኢማንና ለዱንያ ብቻ ብሎ መስራት في قلب الإنسان يسبسبون أصل مؤمن كونك إيمان ትንሽም ቢሆን ካለ ለዱንያ ብቻ ብለህ ምን አታረግ አትሰራ لا كنت مؤمنا بالله ورسوله صلى الله عليه وسلم وبكل ما يجب الإيمان به إيه إيمان مخالطة رقمنا أقوالوش قال فلان كذا وكذا بيبال እንኳን ሁሉም የተያያዙ ስለዚህ ምን አሉ ሐዲሱን የአላህ መላእክተኛ صلى الله عليه وسلم ነገሩኝ أن الله تبارك وتعالى إذا كان يوم القيامة እንግዲህ ካን ታማርገ يوم فاعل له إذا حصل ووقع يوم القيامة حدث يوم القيامة يتكست جزء نزل إلى أهل القيامة ليقضي بينهم الله سبحانه وتعالى يوم القيامة سيون انقدي في ظلال من الغمام ذا البقرة لين تبالو الله سبحانه وتعالى ذا في سورة الفجر وجاء ربك والملك صفا صفا إيه المجيء اتياء نزول لميبالو انقدي على الحقيقة كيفون ودا الله تفويض አድርገን እናሰብታል تعطيل ውስጥ አንገባ ተምሲል ውስጥም አንገባ يوم القيامة ሲሆን አላህ ይወርዳል የሚወርደውም ለምንድነው በፍጡራኖች መካከል ለመፍረድ وكل أمة جاثية على ركبها ሁሉም ማህበረሰቦች እንግዲህ ተንበርክከው ሁሉም ውጤቱን እየጠበቀ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ይመጣና ይፈርዳል فأول من يدعو به الله سبحانه وتعالى እንግዲህ ከሚጠራቸው አካሎች የመጀመሪያው رجل جمع القرآن أي حفظه سوينا አሉ ሴትዮም ያው ነው ሁክሙ
ቁርአንን እንግዲህ من فاتحته الى ناسه حفظا يسبسب በጣም የሚያስፈራ ሐዲስ ነው አንደኛስ ورجل قتل في سبيل الله اي فيما يبدو للناس ሰውየው ሁለተኛው ደግሞ ሰውየ ነው የተገደለው የተሰዋው في الجهاد في سبيل الله ورجل كثير المال ሶስተኛው ደግሞ ሰውየ ነው ብዙ ሀብት ያለው ያንን ሀብቱንም ኢንፋቅ ያደረገ ዱንያ በዱንያ እነዚህ ሶስቱ አላህ Subhanahu Wa Ta'ala የመጀመሪያ የሚፈርደው በእነዚህ ሰዎች ነው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነገሩ فيقول الله للقارئ لجمع القرآن لزال حافظ من إلى الله سبحانه وتعالى ألم أعلمك ما أنزلت على رسولي قال بلى يا ربي بملاكتنيا يا محمد صلى الله عليه وسلم لا يوردكت مصاحف القرآن اندي التوق على ركوهم موي على سوقهم على استماركهم موي بلو سيطيقوا استمرهنيا يا ربي اندي حفظ اندوق ارقهنيا قال فماذا عملت فيما علمت علمت مالك باستماركه بقرآن من سرهبت قال كنت أقوم آناء الليل وآناء النهار لا أنت بيه مالك نوم إذا بتماركت بقرآن ما آناء ساعات مالتنا يلاليتونم ساعاتوች يكانونم ساعاتوች لوجهك ابتغاء مرضاتك بيه سو بماستمر أنتن عبادة بمادرك لوجهك ابتغاء مرضاتك اقومبت نبر قرآن سرچبت الله وبلو لا الله ملسي ستعال فيقول الله له كذبت وتقول الملائكة كذبت الله سبحانه وتعالى واشتها للوان ملائكة الرحمن يوم قدي الله سوقاتشو سلم يصفوا كراما كاتبين سلوانو النسم كذبت يلتا ويقول الله له الله سبحانه وتعالى لنزل قارئ القرآن من إلوان بل أردت أن يقال فلان قارئ فقد قيل ذاك سو اندت عينت سويك اندت قارئ نو اندت دمس عمرال اندت يقرال اندلو سوج لسمعة لزا نبر متقراو طلب المدحك من الدنيا يا شباب استشهاد مطابقه وبزبكل ነው ሰዎች እንዲያመሰግኑ ሰዎች مولانا شيخنا እንዲሉ ለዛ ነው ያም ዙ ዱንያ ላይ ተብሏል አሁን ምንም አይነት አጅር የለህም ይባልና ጀዋቡ ሌላው ባቂ ወደፊትማ ይሄን ይለዋል እንዴ በጣም የሚያስፈራ ነው አሸባ ስለዚህ ሱፊያን ኢብኑ ዑየይና ብዙ ጊዜ ዘክረናል ነፍሴን ሙጃሃዳ በእخلاص ላይ በንያ ላይ እንዲያረኳት ሙጃሃዳ አላረኳት ይላል ይሄ ንያ የሚባለው ነገር اخلاص ንያ በጣም ከባድ ነው ስለዚህ ነፍሶቻችንን ሙጃሃዳ ማድረግ አለብን ويؤتى بصاحب المال فيقول الله له እሱ እንግዲህ እንዲመጣ ይደረጋል እዛ في المحشر الله سبحانه وتعالى لسمن إلوان ألم أوسع عليك حتى لم أدعك تحتاج إلى أحد بدنيا على صفاه اللهم كان ليلا ودمانم ما تكجل اسكمتون درس حتى لم أدعك مالت حتى لم أتركك اسكملته درس تحتاج متكجل هنا إلى أحد ماننم راسهن براسه تبقاته በጣም ሰፊ ሀብት በዱንያ ላይ አልሰጠውም ወይ ከሁሉም خلق እንግዲህ አላብቃቃውም ወይ ዱንያ ላይ قال بلى يا ربي ትክክል ነው وسعت علي ሰው እንዳልከጅል አርገኛል የሚል መልስ ይሰጣል قال فما عملت فيما آتيتك እንግዲህ አልማልኩ ማሉላህ ነው ያ ሸባብ እኔ ነኝ የሰጠው ያንን ንብረት በዛ በተሰጠህ ንብረት ዱንያ ላይ ምን ሰርተህበታል ምን ሰራህበት ያ አንድ ጥያቄ ነው እንግዲህ ያሸው ማል የሚጠየቀው ከማል ሁለት ጥያቄ ነው ብለናል ከየት አመጣህ ወደ የት አደረስከው ዛኮ ነው من المحشر ነብያችን لا تزول قدم عبد يوم القيامه حتى يسأل عن اربع ከነዛ ካራቱ መሃል وعن ماله
من أين اكتسبه وفيما أنفقه سوي يتيقى ገንዘቡ ዝም ብሎ እንደፈለገ አይደለም መቃጀት ያለበት ከየት አመጣው የታደረስከው እሱን ጀዋብ እንግዲህ ሳይመልስ ኢማ ኢላ ናር ወኢማ ኢላ ጀና አይንቀሳቀስም من المحشر አራት ሌሎች ሶስት አብረው ጥያቄዎች አሉ አሁን ሻሂዳችን ያ ስለዚህ ምን ሰራህበት በተሰጠህ ንብረት قال كنت اصل الرحمه واتصدق በሌላ ሪዋያ እንግዲህ في مسلم وجوه الخير يتبالى الكوكب بزاب وجوه الخير بهلم لان تبتغاء وجهك انفاق ياركو بيون እንጂ ብሎ እንግዲህ መልስ ይሰጣል አሁን እዚህ ምን ይላል ዝምድናህን እቀጥልበት ነበር ለፉቀራ والمحاوج والمساكين ለነሱ ሰደቃ ሰጥ ነበር ላንተ ያንተን ሪዳ ፈልጌ فيقول الله له كذبت وتقول الملائكة كذبت ويقول الله له بل أردت أن يقال فلان جواد شدت علينا جواد شر لقاش نو اندبال سوچ ين اندلوله نو سسات ينبركው فقد قيل ذلك يا يفلكው ነገር በዱንያ ላይ ተብሎልሃል ተመስግናል አሁን ምንም የለህ ويؤتى بالذي قتل في سبيل الله جهل لا እንግዲህ የተገደለ لإعلاء كلمة الله ያልወጣ فيقال له في ماذا قتلت በምንድነው የተገደልከው ተብሎ ይጠየቃል فيقول أمرت بالجهاد في سبيلك فقاتلت حتى قتلت ያንተን መንገድ ያንተ ከሊማ የበላይ ልትሆን ታገልተ በየታዝዬ ያንተ ከሊማ የበላይ ልትሆን ابتغاء مرضاتك ስታገል ነው በዛ ነው የተገደልኩት የሚል መልስ ይሰጣል فيقول الله له كذبت وتقول له الملائكة كذبت ويقول الله له بل أردت أن يقال فلان جريء وقد قيل ذا لذ سهل لإعلاء كلمة الله دفار جغنا እንድትባል ነበር የተጋደልከው ንያህ ያ ነው ያ እዛው ዱንያ ላይ ተብሏል አሁን ምንም የለህ እንግዲህ በጣም አስፈሪ ወዒድ ያዘለ ሐዲስ ነው አስሉሁ في صحيح مسلم على نهن حديث እንግዲህ قتادة بن دعامة السدوسي آية الهود فسروا ይሄንን ሐዲስ ለተፍሲራቸው ምን አርገው አቀረቡ ይያሉ ሻሂድና ደሊል አርገው አቀረቡ ثم ضرب رسول الله صلى الله عليه وسلم هذا من قول ابي هريره ይሄንን ሐዲስ ነገሩኝና ያላህ መላእክተኛ صلى الله عليه وسلم متى አደረጉኝ على ركبتي ضربة تنبيه كون ነካሽ ያረገ እንግዲህ ነቃትላል ነብያችን صلى الله عليه وسلم ጉልበቴ ላይ متى አደረጉኝና فقال انتباه ካረኩ በኋላ ምን አሉኝ يا ابا هريره انت ابو هريره ሆይ أولئك الثلاثة አሁን የነገርኩ ሶስቶቹ እነዛ ሶስቶች أول خلق الله تسعر بهم النار يوم القيامة كالله فطرانوች የመጀመሪያ جهنم የምትቀጣጠልባቸው የምትጋጋልባቸው እነዚህ ሶስቱ ናቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነገሩ ሚል ሐዲስ قتادة بسنده الى ابي هريره ابو هريره عن رسول الله صلى الله عليه وسلم ان تناغروا الناس لذ باعمال البر وبالاعمال الصالحه ابتغاء وجه الله مسرات قرتو ለዱንያ ፍላጎት ብቻ የሰራ መስሩ ይሄ ነው የሚሆነው ይሄ ደግሞ አቂዳን ይጻረራል ኪታቡ ተውሂድ ላይ እንባብ ይሄን ተርጀማ ያመጡበት ሙጣበቃው ሙናሰባው ይሄ ነው الحديث اسناده صحيح رواه الترمذي الامام الترمذي في جامعه 3282 حديث እንግዲህ የሱ ነው ለፍዙም በሰነድ المذكور አሁን በተባለው ሰነድ ሸርሑ ላይ ዘግበውታል ሙስሊማን ናቸው ትርሚዚ والطبري 18042 حديث الامام الطبري في تفسيره ዘግበውታል والحاكم عندنا 418 والبغوي 4143 وابن حبان 408 احصاء
من طريق حيوة بن شريح أخبرني الوليد بن أبي الوليد أبو عثمان المدائني أن عقبة بن مسلمة حدثه اللي قدم ابن مسلم بلو المسلمان وصواب حدث أن شفيا الأصبحية عن أبي هريرة فذكره والوليد بن أبي الوليد وثقه أبو زرعة كما في الجرح والتعديل طيب زتننع جزءنا كأسرى زتن إسكايا ووثقه الذهبي في الكاشف تنبيهنا الحديث أخرجه مسلم في صحيحه عن زتيمة أمست من وجه آخر عن أبي هريرة بمعنى قد أصل الحديث أو نتبالون قطران جزتن 05 زا مسلم لا يمايتنا ولفظون الناس لازم እንግዲህ በስራችን ዱንያን መፈለግ የለብንም ሰው አመሰገነ አነወረ ምንም የሚያመጣው ነገር የለም ስራችን ቀለ አው ከثر ጥቂትም ስራ ይሁን ብዙም ስራ ይሁን ለአላህ ብለን ብቻ መስራት አለብን ይብቃ ለዱንያ ብቻ ከሆነ መስሩ ይሄን ለአላህም ለዱንያም ከሆነ እዚህ ላይ በጣም ይጨቃጨቃሉ አይማዎቻችን ነው ተሽሪክ እንግዲህ አንዳንድ ንሱሶች አሳልፈናል እዚህ ሸርህ ላይ ሰውየው ሐጅ ሄደ ሐጁ لله خالص ነው በዛው እግር መንገዱን ግን ምን አረገ ነገደ ለምሳሌ ከዚህ ከሐበሻ እዛም ፈለግ ነገር ይኖራል እዛ ጋር አስሉ በእخلاص ለሐጅ ነው የሄድከው ግን ይችንም ነገር ይዘፈር ዘውኩም ይሄዳሉ ለመጠቀም ቢሆን አንዳንዶቹ ይሄ ችግር የለውም ብለዋል አስሉ ዒባዳው ለማን ነው ለአላህ ነው ለአላህ ብሎ ነው የሰራው ዝም ፍቀት ለመጅዲ ማሳልፈ ግን አንተ ስራ ሁሉ አዕማል البر ለዱንያ ብቻ ከሆነ ኢማንህ ራሱ ችግር አለበት ለዱንያ ብቻ ብሎ ኢማን ያለው ሰው ምን ያረጉም ነው የሚሉት ኢብኑ القيم አይሰራ ዱንያ ማህባ ብቻ ብሎ ፈልጎ አይሰራም ስለዚህ አያዋ እንግዲህ ለኩፋሮች ናት ለሙናፊቆች ናት ቢባል አልዕብራ ምንድነው ምንለው بعموم الالفاظ لا بخصوص الاسباب طيب تمام الحديث عند ابن جرير يفكي تعليقنا وغيره قال ابو عثمان ابن ابي الوليد بن أبي الوليد نكون يا أبو عثمان سلوان فأخبرني عقبة بن مسلم أن شفيا هو الذي دخل على معاوية فأخبره بهذا هي شفيك أبو هريرة يسمى انجلي في خلافة معاوية بن أبو سفيان ذن قبالنا يعني حديث نقره قال أبو عثمان وحدثني العلاء ابن أبي حكيم أنه كان سيافا لمعاوية يدي سيف ميقباون أنقذهم بسيف ميقالانم قال فدخل عليه رجل فحدثه بهذا عن أبي هريرة قدم يتبالو شفي فقال معاوية وقد فعل بهؤلاء هذا إني انقدي قارئ ينبرا مال صدق ينبرا في سبيل الله يتقدل بالنسو يهون الزهد لا يتبالو بالنسو كتسرع فكيف بمن بقي من الناس بل لو سوم السر مدرقوا انقدي من يهنال ثم بكى معاوية بكاء شديدا حتى ظننا أنه هلك مطالب لمس كمن ترتل درس እንግዲህ የዚህ ሐዲስ ወዒድ ሲሰማ በጣም አስሮበት በጣም ይበረታ የሆነ ማልቀስ አለቀሰ وقلنا قد جاء هذا الرجل بشر ይሰውዬ ሙአዊያን ተጠቅማለሁ ብሎ ሸር ነገር አይዞበት መጣን ሹፈይን ይሄንን ሰውዬ መግደሉ ነው በለቅሶ ብለን ተናገር ثم أفاق معاوية ومسح عن وجهه الدموع ونحوه فقال صدق الله ورسوله እንግዲህ ያንን ሐዲስና ያንን አያ استدلال ያደረግነው ለሐዲሱ معنا بمضمون الآية من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون أكاسر أسمنت أكاسر أسجستهد قال المنذري ورواه ابن خزيمة في صحيحه إن الحديث انقدي ترمذي في جامعين لزقبوته له ابن خزيمة في صحيحه زقبوتال صحيح عنده ابن حبان እና ابن خزيمة شيخنا درساناچو ብለናል
كتاباتهم صحيح بمالت سلاسيمو الناس زند في صحيحي ابن خزيمة وحبان يتجنى كتاب عندهما من ديننا ونومنا شرطاتهم كو صحيح وانا حديث نوم النعمة أو سلالو كلهم صحيح نوم على تعلم عند غيرهما الناس زند إيه حديث عندهما وعند غيرهما حديث أصله في الصحيح صحيح مسلم الله صحيح نعم طيب انقدي أعم من هذا تتناول الآية بلنا للسندق شارحه لشرحه لنا وقد سئل شيخنا المصنف رحمه الله تعالى عن هذه الآية فأجاب بما حاصله انقدي عن معنى آية هود شيخنا المصنف يعني الشيخ عبد الرحمن بهذا جده ابن عبد الوهاب رحمهم الله جميعا تتيقوا عن معنى هذه الآية ملساتشو وتيتو ودفت بميمتا السناو حاصلوا ودفت ميمتا ذكر عن السلف فيها أنواع في معنى هذه الآية كسلف وجاتين بزواينة تذكروال مما يفعله الناس اليوم ولا يعرفون معنى يتقبران ترجمون سايوكم مصروت بزو أنواع إز آية واستكاتتال من الملس نويستوت فمن ذلك يمجمر أو نوع العمل الصالح الذي يفعله كثير من الناس ابتغاء وجه الله من صدقة وصلاة وصلة وإحسان إلى الناس قريب بزو سوج متقبروت كز عنده نوع الصنوات قريب مسروت يا الله وجه فلقوا بإخلاص مالتنا يا سراو بمن سفسروت صدقة ليون يشلال صلاة ليون يشلال زمدنا مكتل ليون يشلال وده سوج بقوا موال ليون يشلال وترك ظلم بدلنم كمتاو سويو هيبدلم لكن ليس ابتغاء من دينه مسراو انقدي لله بلو نبره ونحو ذلك مما يفعله الإنسان أو يتركه خالصا لله لا الله انقدي ترد تارقو يسراو لكنه لا يريد ثوابه في الآخرة لبن بلاك بأي من دينه مسراو يتبالا بإخلاص ابتغاء وجه الله يا آخرة ثواب فلقوا سايون إنما يريد أن يجازيه الله بحفظ ماله وتنميته أو حفظ أهله وعياله أو إدامة النعم عليهم ولا همة له في طلب الجنة والهرب من النار فهذا يعطى ثواب عمله في الدنيا وليس له في الآخرة نصيب وهذا النوع ذكره ابن عباس تفسير ابن عباس للآية بزه نوع فسره تعالى ببلا شباب عمله عمل صالح نو مشروع نو يتسرعون خالصا لوجه الله جن غاية في اللاقوت من دنه ثواب الآخرة أيضا الزه دنيا إن عمان دون ልጆቹን አላህ እንዲጠብቅለት ንብረቱን አላህ እንዳበዛለት ስለዚህ ያ ሸባብ ይሄንን ኢኽላስን ወሲላ አረገው ለዱንያ አረገው አላረገውም ያነወጁ እኮ ሸይኹል ኢስላም ኢብኑ ተይሚያ ሲያብራሩ ይሄን ጋያ የሚደረገው ነገር ምን አደረገው ወሲላ አደረገ ይሄንን ኢኽላስ ለዱንያ ጥቅም መዳረሻ አደረገ ስለዚህ እቺ አያ ይሄንን ስራ በዚህ መልኩ የሰራና ካል ይሄንን ነውም ታካትታለች ይሄ የኢብኑ አባስ ተፍሲር ነው አለ النوع الثاني وهو أكبر من الأول وأخوف ሁለተኛው ነው ደግሞ እዛ አያ የሚካተቱት አንዋዖች ከዛ ከመጀመሪያው እንግዲህ አክበርና የከበደና አስፈሪ ነው وهو الذي ذكره مجاهد في الآية في تفسير الآية لمجاهد قولنا قال أنها نزلت فيه بس زريانه يوردت سبب النزول مسنا رجوال مجاهد وهو أن يعمل أعمالا صالحة ونيته رياء الناس لا طلب ثواب الآخرة قد أعمال صالحة يسرى قدم يتبالوتن أين تسراوت لكن بإخلاص صايون سوت اندايوت ይሄ ዛያ ውስጥ ይሄም ይካተታል እንደውም በዚህ ዙሪያ በሙራኢዎች ነው የወረደችው የሚሉ አይማዎች አሉ ብያለሁ
ከነዛ ማንን አገኘ ሙጃሂድን ከነሱ አገኘ النوع الثاني الثالث زايا كمكاتتو انواع ثلاثኛው አይነት ان يعمل اعمالا صالحه يقصد بها مالا እንግዲህ መልካም ስራ ይሰራል ዒባዳ لله አይደለም ንያ ገንዘብን ብቻ ነው የሚነያ بعمله እንግዲህ على مريد الدنيا بالعمل الخير በእነሱ ነው የወረደው የሚሉም አሉ ብለናል قولون كنسبوت እናያለን طيب مثال مثل أن يحج لمال يأخذه لا لله እንግዲህ አስሉ من البداية حج ይሄዳል ሲሄድ ሲጠነስስ ጀምሮ ለአላህ አይደለም ንያው ገንዘብ ለገንዘብ ብሎ ይሐጅጃል ንያው محضا لطلب المال أو يهاجر لدنيا يصيبها أو امرأة يتزوجها أو يجاهد لأجل المغنم أي فقط نبيات إنما الأعمال بالنيات لو حدث لا يكون يا فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه شكرا ሰውየው እንግዲህ ሂጅራ ሲያደርግ ለአላህና ብሎ ኢኽላስ አድርጎ ከሆነ አጅራል ሂጅራ በጣም ከባድ ነው عظيم ግን ለዱንያ ብሎ ሴት ለማግባት ብሎ ከሆነ በዒባዳው በሂጅራው የፈለገው ማልን ብቻ ስለሆነ እዛ አያው ዒድ ውስጥ ይካተታል ሶስተኛው ነው ይሄ ነው فقد ذكر أيضا هذا النوع في تفسير هذه الآية الشيخ مالتنا يهننا هنا النوع عينتم في تفسير هذه الآية ذكرها وكما يتعلم الرجل العلم الشرعي لأجل مدرسة أهله أو مكسبهم أو رياستهم يعني علم راسهم عبادة نبرة للسول واجبون مستحبون من قدتان أو الله لما قدت لذاك هنا فضله عظيم لكن أنت لما وقبتشا إن دقمو يقبي منك لما أدرك بتشا وقتهن كتمارك الزهوست إقبال لهم قدي وده قول المفيد وزقزين ملسا لنا يا شباب معاصر صلوه صحافي والوسيمين رحمه الله يستاتشون مبراري ما يتأسفل قال أمثلة نماذج بزو أمتتاه قدي دكتوريت لما قنيت منامل لما قنيت من مارو سوچن مداس سواتشوا ባይሆን እንግዲህ እዛ አያ ውስጥ የማይካተትበት መልክ አለ ብለው ሰውየው ዶክተራ ለማግኘት ብቻ ከሆነ በዛ እንግዲህ ደሞዙ ምኑ ስሙ እንዲጋነንለት እዙ ውስጥ ይገባል አይ ንያው الدعوه الى الله ነው دعوه الى الله ለማድረግ ባሁኑ ሰዓት ዝም ብሎ የመስጊድ ሸኪዎች ተቀባይነት የላቸውም ሰው በሚያምነው ዶክተር ሲሆን بروف سيون لو بلو ين دكتوريتوننا بروفيسورناتون للدعوه الى الله وسيله كادرغوا ايغبام بلا علم لدكتوريتنا لاهون لالنو وسيله كادرغوا يغبال يالو ስለዚህ الأعمال በምንድነው ነው ምን بالنيه انما الاعمال بالنيه طيب نواصل او يتعلم القران ويقران يمارال ويواظب على الصلاة بصلاة ملا يزوتر الله مواظبة مالت مزوتر لأجل وظيفة المسجد كما هو واقع كثيرا قل لله يدل يا مرتب وبتشاكون يهم الزعايا وسط يكاتت عليه ان የሚያደር እንግዲህ قليل من يسلم من هذا አብዛኛው የሚደረጋል በእኛ ጊዜ ያልኮ ነው ኢብኑ አብዱል ወሃብ መቼ ነው የሞቱት ብለና ነው በጣም ቆይተዋል እኮ بالنسبه له حوالي سنت ይሆናቸዋል ከ200 አመት አካባቢ ይሆናቸዋል بالنسبه لنا بعيد ስለዚህ ያጀባቡ እዚህ 200 አመት ውስጥ ደግሞ የተቀያየሩ ነገሮች በጣም በየቀኑ ነው ዱንያ የምትቀያየሩ ስለዚህ ንያችንን ማስተካከል ያስፈልጋል النوع الرابع أن يعمل بطاعة الله مخلصا في ذلك لله وحده لا شريك له ይሄ ደግሞ ከባድ ነው عمله مشروعنا የሚሰራው ለአላህ ጥሪ ታርጎ ይሰራዋል
لكنه على عمل يكفره كفرا يخرجه عن الإسلام مثل اليهود والنصارى إذا عبدوا الله أو تصدقوا أو صاموا ابتغاء وجه الله والدار الآخرة قد يهيتك ما تشوف وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وكذلك ودنا من لمتنا قرب بيال قد يهود نصارى يسرى له أعمال بر أعمال إغاثة أعمال كذا لكن بكفر لا يسلونه يا كفراتشو እንግዲህ ሸርጡ ቀቡል العمل ምንድነው يا شباب የሙህቢጣት መኖር የለበትም ካፊር የሰራውን ቢሰራ ስራው ተቀባይነት የለውም ጀነትም አያደርሰው ከሳትም አያድነው ومثل كثير من هذه الأمة الذين فيهم كفر أو شرك أكبر يخرجهم من الإسلام بالكلية قد مسلمنا لا إله إلا الله إلا الله لكن يعني أنهم من نواقض لا إله إلا الله كفر أكبر يتقبرال بإخلاص صلاة بيسجدوا بإخلاص حج بيادرقوا بإخلاص زكاة بيسطوا بإخلاص بيصوموا عباداتهم من أيهم تقبلنا الله لمن محبط للعمل كفر أكبر صلالات يا القبريون من هذا النوع بقبر متوفوا لقبر مياردوا لقبر مننزروا لموتان زوج تكاتتالو شاءوا أم أبوا كذا من الكفر الأكبر المخرج عن الملة إقلاع استالارقوا درس بإخلاص يارقوا تنعبادة بيادرقوا الزه آيوست يكاتتالو إذا أطاعوا الله طاعة خالصة يريدون بها ثواب الله في الدار الآخرة لكنهم على أعمال تخرجهم من الإسلام وتمنع قبول أعماله بزالة إسكوانو درس يسرط لله بيهون سراو فيه المتابعة بنورو كفر مخرج من الملة يوانون السن اسكالتاو درس السن يزو يسرط بيسرو الزوج تقابال بلو قدي الشيخ ابن عبد الوهاب عن معنى هذه الآيات تتأييكو النزهن أنواعه كله تداسسنا تاكاتت عليه من الملس السنة يسطوت فهذا النوع أو نتذكره يمشرش وعرابت النوع أيضا قد ذكر في هذه الآية الزج آية لا يتذكرها عن أنس بن مالك وغيره كأنس بن مالك كاليلوتشين وكان السلف يخافون منها السلف كالزج آية بتقام يفرون الباب لا كفار كانوا مهونوا عباركونا شباب يا عبد الرحمن بن عوف قصة ذكرنا صوموا ولا يا شباب صوموا ولا صوم انقدي الزحجاج يا شباب بتعم هاي لنيانا نياكو في نعم كثيرنا في نعم كثيرة علينا أن نشكر الله إيه يا شباب أغني جو ببزو دولار نومي ياقنيوت ليلوش سوت يا مهون ودقمو اندزا هايوان الجو الاصطناعي يا شباب لا يكون كالطبيعي እንደዛ ጾመውለው ማፍጠሪያ ሰዓት ሲደርሱ የሙስዓብ ኢብኑ ዑመይርን ሐለት ዘከሩና ምንም ሳያገኙ ሲሞቱ እንኳን ትንሽ ነሚራ ቂጣ ተገይታ ራሳቸው ሲሸፈን እግራቸው የተገለጠ እግራቸው ሲሸፈን ራሳቸው የተገለጠ በዛ አይነት መልኩ አጅራቸውን ሳይበሉ ወደ አላህ ሄዱ እኛ ዱንያ ሰፋችብን እቺ ዱንያ መስፋቷ بس انقدي آية الأحقاف نمتتو عندنا ملو آية يا شباب خاف بكفاركم وردوا عنكم يقالوا ابن عوف لكن يخاف نزا كفارك يوم القيامة اندزه بالالو أذهبتم طيباتكم ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون ملو السن آية فرالله بلو ديالك أسو فطور سيفتروا قروا عفى الطعام الناس لفوج زج آيانا إذا آيان معنا وعند سلونا بكفاروجنا ونرسلنا من ملكته إنا في ثقة في أنفسنا عيل منبر فروا نبر نعم اقتداء بهم فبهداه مقتديهنا مفرات على اللبن قال بعضهم لو أعلم بعضهم من ضمير من ملسه إلى السلف
أن الله تقبل مني سجدة واحدة لتمنيت الموت لأن الله يقول إنما يتقبل الله من المتقين بإبهام انجدي مع أنه على مدهم يهننال الله سبحانه وتعالى كان عندي السجدة واحدة يتقبلني ما هو ينباوك نورو موت من ينبرا كنايتم الله ملو من دنو الله كم يقبلو السن كم يفروا كالوچ ነው ስለዚህ አላህ ከተቀበለች من المتقين ነን ሙተቂዎች ደግሞ መስራቸውን አላህ Subhanahu Wa Ta'ala innal muttaqina fi ብዙ አያቶች ላይ የጀነት እንደሆኑ ስለተናገረ ሞት እንግዲህ እመኝ ነበር በሞትም የጀነት ስለመሆን ማለታቸው ነው ስለዚህ خوف السلف يمر عليها اثر ثم قال يعني ሁሉ ተሸረሁና ተመለሱ በኋላ المصنف ምን አሉ بقي ان يقال ይሄ ሁሉ እንግዲህ እዛ ይገባል ከተባለ በኋላ ምን ሊባል ቀራሉ اذا عمل الرجل الصلوات الخمسه والزكاه والصوم والحج ابتغاء وجه الله طالبا ثواب الاخره እንግዲህ ዋጅብ የሆነውን 5 ወቅት ሶላት ዘካን ዋጅቡን ጾምንም ረመዳንን كذلك حجንም ለአላህ ብሎና የአኺራን ثواب ፈልጎ ከሰራ ثم بعد ذلك عمل اعمالا قاصدا بها الدنيا نوافلوች ስራ نوافل طاعاتوች دنيان فلقو كسراس مثل أن يحج فرضه لله حجة الإسلام فرض لله بلو يحججني مثل ثم يحج بعده لأجل الدنيا كما هو واقع فهو لما غلب عليه منهما إيه كوانا مجدي لا تشنافون أمي هنا لا الله بلو يسرى وغالب كوانا يقبل للدنيا دقمو عندان دقزية كوانا سجግራ ላይኖር ይችላል ለዱንያ የሚሰራው ከሆነ غالب ደግሞ ተቀባይነት አይኖረው وقد قال بعض الائمه منالو ይላሉ القرآن كثيرا ما ቺማ እንግዲህ ሲላ ይሏታ ናፊያ አይደለች በብዛት ቁርአን يذكر اهل الجنه الخلاصه واهل النار الخلاصه በብዛት ቁርአን እንግዲህ በብዛት ጥሪት ያሉ የጀነት ባለቤቶችን ይዘክራል እነዛ እንግዲህ ለአላህ ብቻ ብለው ኢማናቸው ሳይጎድፍ የሰሩ ናቸው አህለ النار الخلاصون ኩፋሮችን خلاصዎችን ይዘክራል እንደዛ እኮ ነው የምናገኘው አጀበ ቁርአን መሳኒ ነው ብለናል የሙእሚኖችን ጀዛ ይዘክርና ቀጥሎ የማንን ይዘክራል የካፊሮችን ይዘክራል ወይ بالعكس የኩፋሮችን ይዘክርና የሙእሚኖችን መሲርም ይዘክራል ويسكت عن صاحب الشائبتين وهو هذا وامثاله انتهى قلقل የሆነውን ደግሞ ከመዝከር ምን ያደርጋል يسكت القرآن ስለዚህ ለዚህ መልሱ ምንድነው للغالب منهما ይሆናል صاحب الشائبتين የሚያቀላቅል ለغለበው ነው የሚሆነው መልሱ ስለዚህ ሙላሐባ ማድረግ ያስፈልጋል እዚህ ቦታ ላይ እንግዲህ ያብራሩልን ስለሆነ ማብራሪያውን ሙላሐባ ማድረግ ያስፈልጋል قال المصنف رحمه الله تعالى في الصحيح عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم شرح الأنجلي بطوله مثال بلواليين حديث يمن تعيس عبد الدينار تعيس عبد الدرهم تعيس عبد الخميصة تعيس عبد الخميلة إن أعطي رضي وإن لم يعط سخط تعيس وانتكس وإذا شيك فلانتقش طوبى لعبد آخذ برفع حركال እንግዲህ قطع ነው የሚሆነው صفات ነው اخذين لعبد ለሚለው صفات ስለሆነ በጀር ነው ምንቀራ بعنان فرسه عينንም እንግዲህ በفتح حركታል عنان ነው የሚባለው ብለዋል ዚማም ማለት ነው ወይ قريب للزمام في سبيل الله اشعث راسه مغبرة قدماه مرفوع ارجل او مغبرة يعرب لنا لشباب شارحه صفة ثانية اشعث مجمرة صفة ومغبرة صفة ثانية إن كان في الحراسة كان في الحراسة وإن كان في الساقة كان في الساقة إن استأذن لم يؤذن له وإن شفع لم يشفع الحديث صحيح رواه البخاري تنانتم درس لا يسلفنا البطولي مثال بلو هذا هو طوله بخاري ላይ ስንተኛ ሐዲስ ነው ይላል 2800
86ኛ ሐዲስ አጥራፉም ይኖሩታል ማየት دي حديث يا شباب شاهدوا ايه سويه بسراو وجه الله مخلصنا لراسو دنتا يلوم ان كان في الحراسه كان في الحراسه ጥበቃ ዛከላ ጠብቅ ካሉት የሙስሊሞችን እንግዲህ ጀይሽ አደጋ እንዳይመጣ ከኩፋሮች ጠብቅ ካሉት እሺ ይፈልገው ብትጋ ወጂላ ስለሆነ ወሃላው ጀይሽ ሁን ካሉት እንግዲህ የሚለው ሲፈሰር ሐዲሱ በቃሉ ተፍሲር ነው የምንብቃቀው ሰዓት ደርሷል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ في اول الحديث وفي اخر الحديث እንግዲህ ሙጣበቃ አለው ለተርጀማ تعيسى عبد الدينار ይሄ መጀመሪያው ሙጣበቃው ዝላይ የወርቅ ባሪያ تعيسى ማለት ሸቂያ የሆነ ፍላጎቱን እድለቢስ ሆነ ፍላጎቱን አጣ እንግዲህ ለዲናር ብሎ አክበሩ ሀሚ ዱንያ የሆነች አካል እሱ تعيسى እንግዲህ ሐዲሱ ለፍዙ خبر ነው معناه دعاء ነው ብለዋ تعيسى عبد الدرهم يفسر لنا الدينار درهم يبر بارع شاكيا تعيسى عبد الخميصة خميصة እንግዲህ ፎጣ ማለት ነው የተወሰነ ከለር ስትሆን ነው خميصة የምትባለው سوداء هنا ምልክት ዳርዳሯ ላይ ሲኖር ነው ይላሉ المهم የልብስ አይነት ነው የሱ ባሪያ ሸቂያ ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም تعيسى عبد الخميلة ይሄም እንግዲህ ጎፍላ ያላት ፎጣ ደግሞ እሷ خميላ የሷም ባሪያ شاكي يالو نبياتنا صلى الله عليه وسلم إن أعطي رضي وإن لم يعطى سخط إذا أعطوا منها رضوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون يمكن منافقون باهرين رضاቸው ለማል ነው ስخطاቸውም طيب ይሄ ሁሉ እንግዲህ ሻሂዳል تعيسى وانتكس تعيسى ማለት ሸቂየ ብለን ፈስረናል ድለቢስ ይሁን وانتكس ባፉ ይደፋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለፍዙ እንኳን خبر ቢሆን معناه دعاء ነው واذا شيك فلنتقش እሾክ ቢወጋ እሾኩ አይውጣለታሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሾክ ማለት ምን ማለት ነው ያጀባል አማርኛው ጋር እኮ ምንድነው ሙተቃሪብ ይሄ ግረን የሚወጋ ነገር እንተቀሸ ማለት ደግሞ ይሄ ሚንቃሽ የሚባላል ወረንጦ ይባላል ብለናል ድሮ ያሉ ሰዎች ያውቁታል ያውኖቹ ላይ ያውቁት ይችላል ወረንጦ ታውቃላችሁ ያጀባል ወረንጦ ሚንቃሽ ወረንጦ ማለት ያጀባል በአንድ በኩሉ ሹል ነው ያነቁሩበታል በኋላው ደግሞ ብረት ስስ ብረቱ ነው እንደዚህ እንደ ጥፍር መቁረጫ ምን ይሆናሉ ስትጫናቸው ይላከካሉ ሾሃን እንግዲህ ዳርዳሯን ያነቁሩና ሾሃ በቅ ስትል በዛ በኋላው ምን ያረጋታል ያጣብቁና የጅሩና ሚንቃሽ ማለት ሾህ ማውጫ ወረንጦ እንለዋለን እሱ ሚንቃሽ ነው የሚባለው ስለዚህ ንቃሽም የሚባለው እኮ ሰዎች በእነናስ አንተ ዘንድ ያለውን እሱ ዘንድ ያለውን ስለምታወጡ ነው አንተ አንድ ትላል ሙናቀሻ ታረግ ያንንም ፈልፍሎ ስለሚያወጣ ይሄም ስለዚህ ሾህ ቢወጋው እሾህ አይውጣለታሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خبر ነው ከተባለ እሾህ ማውጫ እንኳን ሰዓት የለው አብናው ዱንያ እኮ እንደዛ ናቸው ያጀበው እንቅፋት ያነጎለ የሆነ ነገር ወደ መስጂድ ለመምጣት ትንሽቱን ነገር ከባድ አድርጎ ያየ ዱንያ ሲፈልግ ግን የተሐመል أشياء كثيرة طيب يهننالو نبياتنا صلى الله عليه وسلم طوبى ثبتت قالوا لعبد لبارع آخذ يا زيوانا بعنان فرسه مالت فرس قاجا في سبيل الله بالله من قد قدي بالله من قد لإعلاء كلمة الله يفرس عنان يزو لم ينور بارع الصوت طوبى ثبتت الله تيبو عايشين بلو فسروال شجرة في الجنة حديث كان فيه كلام ببال اسمه يفسروا لنا أشعث رأسه براسه نقول لراسه قمت دنتاس للله راسه صقر يتنجبرر هنا من الادهان وكذا وكذا يراك سلوان مغبرة قدمه እግሮቿ አቧራማ የሆኑ በእግሩ እንግዲህ ሙጃሃድ ማድረግ ባቡ من فضل من غبرت قدمه في النساء وغيره ما سالفه إن كان في الحراسة كان في الحراسة آمروا أنت تبقى وسطنا الله وكلانه متبقى وكاله أبيت بلو يا الله المرضى سلم يفلق الزامي هون وإن كان في الساقة كان في الساقة
ጀይሽ መሐላ መጨረሻው ጀይሽ ላይ ነው የምትረተበውም ካለው እዛ ነው የምትሆነው ከተባለም እዛም ይሆን ኢንስተአዘነ ለም ይؤذن له ጃስ ለለለው ስለማይታወቅ ኻሚሉ ዚክር ስለሆነ ፍቃድ ቢጠይቅ በር መጥቶ ቢቆፈቁፍ عند الناس او عند العمراء ما يفقدلታል ነብያችን ሰለላሁ في صحيح مسلم እኮ ያሳልፈናል ሐዲሱን ያጀበ ሰዎች ዘንድ ጃህ የሌለው ቢቆፈቁፍ የማይከፈትለት ቢያጭ ሚስት የማይሰጥ لو اقسم على الله لابر الله ዘንድ ግን ደረጃው እንግዲህ ይሄ አላህ ለዛ እንደነሙዘጅም የተጠቀሱ من الصحابه አል وان شفع لم يشفع ቢማል ደግሞ ምልጃውን ሰዎች ምን ያረጉትም አሉ አይቀበሉትም ጃስለ ይሄ እንግዲህ ለአላህ ነው لله وفي الله ለአላህ ነው የሚኖረው ስራውም በእخلاص ነው የሚሰራው ስለዚህ እንደዛ ነው መሆን ያለብን እንጂ በስራችን ዱንያን መፈለግ ጃሃን መፈለግ መምደሃንና መዘማን ሚድሃን መፈለግ የለብንም ያንን ካረግ ለዱንያ ከሚሰሩ ሰዎች ስለምንሆን ለዱንያ የሰራ አካል ደግሞ ለዱንያ ብሎ አዕማል البر መስራት من الشرك ነው ያለ ስለሆነ ተርጀማው መጠንቀቅ ይኖርብናል ነው በሰማነው እንጠቀም الله ያርገን نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا